السلام علیکم سنگت، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خریات ہے؟ امید کریں نے سارے دوست خریات نال ہو سو مائے تورا اپنا پیارا دوست وزیر خان تو سارے دے پیو سارا یوٹیوب چینل وزیر خان 88 کمال محبت ساری سنگت جا ماشاءاللہ دوستو زبردست مقابلہ تھیا پے اے صحیح ٹوے صحیح نادر خان باکر خان کھوسا بچو خان کھوسا انہی سنگت ساتھ سامنے والی صحیح ٹوے صحیح ایوب خان کھوسا تے صدام خان گرچانی تے انہی سنگت ساتھ دوستو اج اکھیا جائیں اے ہن تو کیا دساں ای زیادہ شاید میں کوئی پتہ کوئی نہیں ناظر ای زیادہ نہ کیا کینو کچی کنال دے وچ کھڑے ہیں کیا کیتے پے تیری ویری ہے اے سنگا تیری ویری ہے ٹھیک ہے دے دے پیو ایڈو کچی کنال ایڈو بھی باندھ ہے وچ نری کھولی پے ہیں نہر دے وچ کھولی پے ای میں تا ٹھیک ہے بھائی نہ اندی سنگا ایڈو نہر ہے چاس چاندے کبوتر چوبارے تے باہ سکدے ہیں اے اتو چوبارا ہے دے دے پیو اللہ خیر کرے لائے پون اج میں کو تے نہیں لگدا لاندے پہن ماشاءاللہ ماشاءاللہ سنگت لائن پکھی اللہ برکتاں لاوے لیکن پھٹن دا چانس پورا ہے ہا وے گور ہا لاندے نہیں دستے ہیں بالکل خطرہ ہے سنگت بالکل جرے کبوتری تا کھڑا کا نہیں کھادی گڑے دے دے پیو انہیں واسطے بڑا مسئلہ ہے آج چوٹا سہی نادر خاؤنی ڈیونین ایوب خاؤنی چوٹا واہ سہی واہ اگر نہر دے وچ وینے بن کبوتر ماشاءاللہ سنگت کبوتر موقع تے پہنچ گئے ہیں ہا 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 ہیں سارے بچو خسا جھال کیا آج جلد بازی نہ کرو چس چو اج ایوب خان دی ٹکڑی سنگت اڈری پی ماشاءاللہ دے دے پیو اے کبوتر ذرا لہن واسطے انہاں دا مسئلہ تھیا کڑے ہائے وے رمضان ہاں تڑے بعد ہی اندھارا ہے کدے گئے ہیں سنگا ساری کنے کبوتر گم تھی گئے ہیں ہاں وہ بدر ہے ماشاء اللہ سنگت اج پیڑا اوکھے نو تک پاڑے دے پیڑے نے دوستو اے چری ہے وچوں دے دے پیو سارا مسئلہ اوکھا تھیا کڑے تھا اے پتھر تے اے نو تک تے نظام ماشاءاللہ اے ایوب خان اے نادر خان وے جی میں ایک ہی تھا بیٹھے ہے وے بچوا ایک چوبارے تے لتا بیٹھے ہے ہوں بانے آ جانے بیٹھے ہو جانے بنو بنو اے سنگت تھی گیا وے لاگا پہلا لاگا ہے چوٹا گھنسن ایوب خان علی سائڈ سائیں زبردست مقابلہ ہے سنگت بڑے اوکھے پیڑن دے دیں کیا حال چال تھی نے ٹکڑیاں دا دے دیں کہیں مچھر نکل دیے
اللہ پاک خیر کرے ہیں سنگت کٹی لگ گئی ہے ایوب خان اس سائڈ باقی سارے کبوتریاں لے آئے ودن آئے میرے بادیا تیرے مرے ہیں نا جی ہاں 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 سو کبوتر ڈھائی سو نال بھیڑتا بھی شبرا ہزار روپیہ مار
ਹੁਣ ਪਿੱਛੇ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਸਹੀ ਵਜਣੇ ਕਿਹਦਾ ਇਹ ਇੱਥੇ ਚਸ ਚਾਤੀ ਬੈਠੇ اے سنگت دیکھو موجے ہیں چن گٹک دے ودنا ہے چوبارے تے ہاں ویہا سٹ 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 میں مرے
कबूतर लता भाई छपरे पकड़न में ना पाई हैक पकड़ गई पिछो लत्थे पने और संगा सीधे पेड़ थे गन पूरे कबूतर ढके ने बन माशाल्लाह लगदा पावे ताजा पेड़ बुला दे ताजा पेड़ दा शुक्र माशाल्लाह संगत कबूतर खोल गन से अयूब खान इस साइड ए साइड वे से अयूब खान खोसा हुंदे भाई साहब तो संगा साथ सदाम खान दूजा पेड़ लग गया ताजा पेड़ दोस्तों नादर खान पेड़ ते आ गया ए खोखा अयूब खान और नादर खाना पहुंच गया जो खाना पड़ता है सकून नाल किनी कशे नहीं मेरी ए आ गया बुरा भाई पता नहीं कहना है ठीक है भाई नादर खाना पहुंच गया इतना ते त्राए कबूतर अयूब खाना वेने पन उठा हा मेला लगदा पाए लू वापसी वाले अंदर Ha ha ha!
ਕਬੂਤਰ ਲੱਗਣ ਸੰਗਤ ਅੱਜ ਲੱਗੇ ਮੇਲਾ ਚੋਟ ਅਯੂਬ ਦੀ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਫਿਰ ਇਹ ਕਹਿਣੀ ਪਏ ਇੱਕ ਇੱਕ ਬਰੀ ਤੇ ਕਬੂਤਰ ਲੱਗਣ ਤੂੰ ਟੋਪੀ ਪਾ ਤਾ ਕੋਈ ਯਾਦਰੇ ਸੰਗਤ ਕਬੂਤਰ ਲੱਗ ਗਏ ਅੱਜ ਜ਼ਬਰਦਸਤ ਮੁਕਾਬਲਾ ਥੀ ਆ ਪੇੜੀ ਔਖੇ ਹਨ ਕਬੂਤਰ ਸਾਰੇ ਬਦਲੀ ਨੇ ਉੜੇ ਖੜਨ ਪਿੱਛੂ ਤੇ ਦੇਖੋ ਕਿਆ ਥੀਂਦੇ ਟੋਪੀ ਨਹੀਂ ਦੇਵਣੀ ਰੁਪਾ ਦੇ ਬਏ ਤੂੰ ਮੈਂ ਤਾਂ ਹਕੀਕਤ ਦੇਖਣਾ ਸਦਾਮੀ ਖੈਰ ਹੈ ਤੇਰੋ ਬਾਲਟੀ ਤੇ ਮਾਵੇਂ ਡੋਦੀ ਕੁਦੀ ਜਾਨ ਖਰਚ ਮਜ਼ਾਕ ਨਾ ਨਾਜ਼ਰਾ ਬਾਈ ਕੋ ਲੱਗਦੇ ਤੇਰੇ ਇੱਥੇ ਉਹਨਾਂ ਦੇ ਉੱਡੇ ਹਨ ਮੱਡੀ ਲੱਗਦੀ ਦ੍ਰਿਸ਼ਾ ਰਹੀ ਹੈ ਨਾਦਰ ਮੱਡੀ ਵੱਟੀ ਬੈਠੀ ਦਾ ਇੱਥਾਂ ਡਿੱਗ ਗਿਆ ਭੈਣ ਉੱਡੇ ਮੱਡੀ ਗਈ ਪੀਏ ਪਕੜੀ ਬੰਦੇ ਦਾ ਇੱਕ ਛੋੜ ਬਲਾ ਇੱਕ ਕੁੱਟੀ ਸੱਟ ਅੱਗੋ ਆਪ ਕਦਰੀ
هاي بكار بلا يا ترى زيره چنگا بلا ٹائم سنگت رولدا رہ گیا بلا پڑتے آ گیا بات اٹھی ویندے قاسم کو پکڑے سی ہن اگر اے گال ہے تاں الله بنائے تے چھرکدا بیٹھا ہے اللہ ری ہاں کچھ ہاں جبر دا گال سن او تے فقیر کبوتر ہے شدا اے نادر دا آ گئے I'm going to go to the hospital.
سنگت پہلی چوٹ ڈٹھی ہو سی تسا اللہ دے حکم نال جڑا حشر تھائے ہیں ہونے والا دوجی چوٹ گھنسن نادر خان ہونی ایوب خان ہونی چوٹ گھن کی دی صدام خان ہونی او نادر او دے بیٹے کو انے کو ہون ڈاڑوا نہیں تینیا شاہ تک بیڑو بلا پیڑ ماری نہیں گڑا بھائی روبا دی کو جادا بیٹھو ہے بور پورا دی جن جو جن جو دو کٹھے جو ہے جو ہے ٹوپی ہے Thank you.
تون داس اشارے تھاگ تو پتہ نہیں لگدا كتي كولي كريا بي تو سا دو سو بي پنج بي كولي كريا بي كيا پچھے خير ہے اے شبرا اٹیشن سنجاتی پئی سابز پرا اے ترى 500
चास चने कड़े में ونادرة سرو تاس چاپو باش ਹਾਂ ਵੀ ਕਰਾ ਠੀਕ ਹੈ ਹੁਣ ਉਹ ਵੱਲ ਗਏ ਸ਼ਬਰੀਆ ਕਰਾ ਠੀਕ ਹੈ ਦਾ ਵਾਹ ਕਟੋ ਆਖਰੀ ਅੰਤ ਤਰੋੜ ਮਾਰਿਆ ਹੈ ਹੈ ਕਰਾ ਠੀਕ ਹੈ ਉਹ ਆ ਤੇ ਪਹਿਲੇ ਉਹ ਜੁਲੇ ਨਾ ਹਾਂ ਜਰਾ ਫੈਸਲਾ ਤੈ ਕੀ ਤੇ ਰੁਬਾਦੀ ਉਹ ਚੰਗਾ سنگت بیا کرا تھی نہ پے کرا تھی کے ختم دے دے ہار جیت کیا تھئی ہے نادر خان دا بیا گونگے نال تے شملے خان نال کرا تھی نہ پے سنگت شگل تھی کے ختم کبوتروں ڈھکی نے پنڈے دے پیو والا ہار جیت رے دے کیا تھئی ہے اے سنگت دوجا کرا تھی نہ پے وے سنگت اج دی ہار جیت تھی گئی ایوب خان دا 55 نادر خان دا 38 دو دیواریں دی ہار جیت تھئی ہے نادر خان دے 22 کبوتر بلا مل رہے ہیں نویں کارے دے وچ زندگی باقی نویں کارے وچ ملدے ہیں